پر صدیق مننا پوسی مدل دے بعد راہ بر صدیق مننا پوسی مدنی دے بعد راہ بر صدیق مننا پوسی آقا دا جانشین آقا دا جانشین تسلیم کرنا پوسی مدنی دے بعد راہ بر صدیق مننا پوسی صدیق دی ستاقت نو جاندا جہانے صدیق دی صداقت نو جاندا جہانے منیا نبی نو پہلے آکے اسے جوانے منیا نبی نو پہلے آکے اسے جوانے واری نبی تو ہر شے واری نبی تو ہر شے اقرار کرنا پوسی مدنی دے بعد راہ بر صدیق مننا پوسی ترے میل جیندے موڈھے حضرت کیتی سواری ترے میل جیندے موڈھے حضرت کیتی سواری ناگاں دی زہر سہ کے عاشق نہ بازی ہاری ناگاں دی زہر سہ کے عاشق نہ بازی ہاری دشمن صدیق دینو ٹوٹ ٹوٹ کے مرنا پوسی مدنی دے بعد راہ بر صدیق مننا پوسی آقا دا جانشین تسلیم کرنا پوسی مدنی دے بعد راہ بر صدیق مننا پوسی نہ ایسی زلفیں نہ ایسا چہرہ نہ یوں کسی پہ شباب ہوگا نہ ایسی زلفیں نہ ایسا چہرہ نہ یوں کسی پہ شباب ہوگا جواب ہوں گے سبھی کے لیکن جواب ہوں گے سبھی کے لیکن نہ مصطفیٰ کا جواب ہو